بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. صاحب يال سودو هذا إن شاء الله تعالى مقال عسلكو سودو هذا حضو ربي سبحانه وتعالى وينو فضي إن شاء الله تعالى وحن عاوة سكو دينا إنا صاحب دينا وقاتوا ابن سؤالة إنا سوي دين هدينا قول لهايد برطة فيسبوك يوتيوب كا أما إنا قول لهايد برطة إنستغرام كدينا قول لهايد إن شاء الله تعالى مقعيدو ده يسؤاش عين سوي دين أيان إذن لو داقي دونا كدب إن شاء الله تعالى جواب كوبن وكسب سامد سؤاش عين سوي دين أيان حلقا وكاقود بنينا أدب دم حسنتي صاحب يال وحان جعلنا إن شاء الله تعالى إنا مركاسي سكو دينا صاحب بدا سؤالا فربضان نسوي ديي جانال كوكوشرة أما واتس إنستغرام كوكوشرة با وكسو جوابين إن شاء الله سدان هروب بلنقاضني حوش عدنا وكوشرنا إلا تيري قلبت إن شاء الله إلا حدا أدر كيسان أفرس على جوغو حبي نمو وان ديارين اي وان حبيين اي شقدا سنكو جري او انان واتساب انستغرام كو قالو سو اخريو كديبنا ان جوابتي قرو انا يوتيوب كو قالو هدنا كعيو وحي كو قادتي تايم دير مركا وقتي بدني قادنيسا لكن انت ان شاء الله تعالى وما جوجينا ايو هذيك ايا ايغ قيمه بدن وقتي كستا انا كو بخيو انان مركا سؤالين كو جوابو انت كوريسا انا مركا هوري انا قسلينو نبينا محمد صلى الله عليه وسلم صلوا على الحبيب محمد بن عبد الله فلنبدا على بركه الله سبحانه وتعالى سؤالك كوبات وحا كبلا بينا سعدي عبد النور عبد القادر وحتري السلام عليكم قبر صاحبتي ذا او الاروسي هي كوريوتي ايضا مره بعد اروسيسا رياضه سي توفتي ذا احنا قريسا وتكون سنت هي ابي صاحبتها ذا كوريوتي لكن ان شاء الله تعالى جوابته احنا قريسا حدي صاحبتها ذا او لقبه او دبحانتي لو قبه مركه لغورسته رياضه ذا رياضه سي وحي تلمانو تهي ان لين هي inay u baahan tahay macnaheeda saaxiibtaada u baahan tahay macnaheedu aad u jeceshahay maal iyo sharaf iyo jah inay u baahan tahay ay tusinaysa ana waxa u baahan tahay xoolo u baahan tahay marka koowaad sidoo kale waxa u baahan tahay izi iyo jah sharaf inay meel sare gaarto macnaheedu nin qaba nin kale waxay ka doontay waa xoolo darteeda ana waa qof xoolo jecel oo lacag jecel ma qolaysa sidoo kale magac jeceshahay sharaf bay jeceshahay marka sidaasi weeyaan aad u baahan tahay inta kama badi karno saaxiib badan aan leenka ku jira qofka kale waxa way waa Khadija Cabdo Abubakar Abubakar waxa jira salaam aleekum waxaan arkay aniga oo diig cabaya ninkeygana diiga intuu sariinka gooska hoostiisa iga miray kadibna uu cabay su'aasha iga soo jawaab waxa la santahay horta diig cabidu markaasii waxa ku tusinaysa dalayl kala duwan ay leedahay oo si gooni ah la soo hadlayna laakiin taa waxay tusinaysa diiga adiga aad cabaysid ninkaaga dhiiggu markaas ay xabaayo labadan macna waxay muujinaysaa horta ninkaaga dhiigga markaas uu ka xabaayo gooskoosis ka bixinayo markaas waxa tusinaysaa inuu aad ku jecel yahay oo markaas uu san doonin inuu haweenay kala gursado ilaa finawita ilaa gooska dhiil bixiyo oo dhimanaa mud qofka riyadaas waxa ka dhashay goos markaa la siibo waa dhimasho marka ilaa aakhir zaman intay noqoto inuu markaas kaligaa ku ekaanayo sida nin isku jirta fal qadaru lillahi subhanahu wa ta'ala daakin riyada waxbadan ay noqon kartaa laakiin hadda possible ka wasaasi Allah ayuu laakiin adigu dhig cabaysa noomaad sheegin id aad dhig cabaysid waxa xaaladada noomaad sheegin marka kulli waxa noqonaysa dhig cabid waa musaacadad inaad qof saaciidaysid qofka dhigaad cabaysid ayaa sabab u sameeyaysa dhig intaad aftay iyo in ka badan marka waa aksi ka laysa dhiga dadka aad tid qofka waa really marka aad u aad tid waa dhimasho laakiin marka riya ay noqoto waa aksigeeda in qofkaasi dhigaaga aad ku bixinaysid weeyaan waa saaciidaysid marka uu dhibaateysan garab taagan tahay marka waxaan leenahay ninkaagu bad garab istaagi doonta oo aad bilki iyo nooliga guriga aad kala shaqeyn doonta hadii rabbi subhanahu wa ta'ala u yiraahdo iyo arimo kale markaasi musaacadadiisa ku saabsan maadaama isaga ba waqtigiisa iyo nasadiisa ku horaayo adoo baasantihiin inta kale wax saxda ah waxaan ka leenahay waa riyo maybe inay riyada sax noqoto maybe inay sar sax noqoto waxa laga yaabaa su'aasha hadda aad ii weydiinaysid inaad hore qof kale u weydiisay oo uu si kale markaasi qaab kale kaaga soo jawaabay marka qaabka koodii lagu jawaabay ay riyada jawaabteeda noqonaysaa ee tan aad aan ku sheegay adeen qowayso macnaheeda ma riyada maxay isku fasiri weysay riyada hal mar la fasiraa kadiya q
قفك كوه دوش شكتي ونصير كوه شيء هذا كوفة سربس ساس النقنيس أيده صح ذا هيد ومعناها صح ذا وسلاه هي أي هذا نسيك على دير كوفة سرحتها سدير كوفة سرين النقنيسة مركوا طلنا محمد عليه الصلاة والسلام ونلاه هي رياضة عند كوه بون ويديع كوفة سرتة عندي والباه سجى شيء عندي كوفة سرتة رياضة سيل كوفة سرين النقنيسة هذا ما سنتها لنا هاي قبل داس قفك كل واحد ويا واحد واحد زين هذا بكون سلام لنا وقف مركزي إن بدن ما شاء الله وقت بدن إن هذا سقاطتي أنت ترى كل سنة هاي حا واحد سمو أركيني هذا بكون سلام أنتها ولا وحلا هذا سؤال شنو ويدين يسوع ولا أني جا نين ولا لي عيسى هي أيام كريوزي أي تري قفك استوى أركا إنه ترو مركزي قف على ريادي سك ريانا هي مركزي ريادة سو حي استانو تهاي سبدل كل هدونا قفك نلا شيء سدوان نلا شذا سبدل أكو إيمانه هي نون عيسى أنا حويان أبي قلت وأكبر حسنا يسقفك مرة الواحد وقاني سريعة هدي مشكلة ده أتكون جرتيد أو أتكبر حسيتيد سدا بحاله وحياه أتكبر حسنا يسيد أي سقوق قوانين مرة الواحد وهاي خطر أيه نحده وجرتها لكن دنا وأتكبر بعد سا نقصي مال أيه نحده وجرتها أو إنا تحوله مركز وحكا قصارى دنا واتسيف قرين يسوي كذا أيه دقو بحسنا يسوي وحوي مركا ريدا إنك عيركو عير سنة يا وسقوق قوانين أتكبر حسنا يسيد وخير إن شاء الله تعالى نلاش هذا ونكس نانيسا وحد كبر حسنا نلاش حميد عريدي اللي بعتري هذا الجبر تاعنا ما تقول سنة يساعي النور أديك على الحرو تاعي وأديك ما مشيت وأديك عن تلك كتير خير بدن يعني ليس إن شاء الله تعالى قفك بحقو قرن كوكين أي هو قرن وآه كوكين ويث ماما وحتري وكسلامي لمرك هراء فسر كريادة ولا الإمام كا إيزو فسر وهذا ما سنت هاي إمام كا مسجد كادوي هاي إمام كلا هرتا وريوينك وناكسن وكواسو كلوا ريوينك درجاتك كهلا امامك ودرجه لغارو وقف وناكسن صالحات كميده قف مسايد كلو هرمريي رسولك عليه الصلاه والسلام وحيري صدح لغا فيريا او كما قال عليه الصلاه والسلام لبا وحوي انه يرت اعلم بكتاب الله انه قفك ويهي وحياه لغ خلنا انه قف دينت الله يقال انه يها قفك او مودن او داوين iyo markaas inuu imaamkii meesha bihay oo aqoonyahankii markaas ay ana darajada la fiiriyo markii safka la soo wada galo ninka ugu daaweyn ugu aqoonta badan ayaa la fiiraa ahfadum bi kitabillah marka qofka marka kuriyooda imaam waxa dalil u tahay sulto meel sare inaad gaaraysid waxa dalil u tahay dhabahaanti macnaha imaamka hadii uu salaad markaas qofkaasi inuu yahay qof akhluqiisa akhlaaqdiisa fiican tahay nahjigiisa wadada uu ku taagan yahay fiican tahay wadna macnaha diintu ay ogtahay muuftahay qofkan wadada aan hayno inay fiican tahay waad bidca ku socoto inaad ku socoto wada dalaal ah dadka qaarkood ma oga marka dad aragto imaam iyo sheekh masaa'ikhi wada saxbada haysa insha Allah ta'ala sidoo kale hadii dooda iyo alla doodaysid imaamka waxaanaydaas sidoo kale tusinaysa macnaha amaani safati tusinaysa sidoo kale riyooyinkaas waxay tusinayaan in qofka waxyaaba soo socda riyooyinkiisa niyada ku haya waxyaaba uu jecel yahay insha Allah ta'ala oo xaqiijin doono iyo waxyaabo kale tiro badan insha Allah ta'ala haddii qofkan noo soo sheegay xaaladu ku jirto marka si guud waa intaasii marka waa wanaag walaal ka qaliga sidaasi ka leysa qofka waxa uu qoran Amina Maxamed waxay tiri gabadha garoobka ka hadashay talo waxay tiri waxaan arkay ana cunayo qara macaan gaduudan okay riyada qaraha haweenayda markaasi la furay ama garoobada waxa tusinaysa qaraha dad aragto arsaaq waasayn rabbi subhanahu wa ta'ala kusinaayo humta iyo dhibaatada aad ka bixisid sidoo kale aad aragto adiga qaray tartaraayo diyaarinaya wax tusinaysa nolo cusub oo wanaagsan inaad gelisid insha Allah ta'ala oo aad ku farxi doontid marka khayr weyn walaal shaqo qaliga qabtanka waxa uu qoran gabadhan Sihamita Maxamed waxa la dhahay Sihamita salaam aleekum walaal waxaan ka codsanayaa inaad fasirto aniga yaraantayda ilaa hadda waxaan ku riyooda aniga oo la afduubay rabo balse ka badbaadayo waligeyba aniga isku dayay inaan ka fakado ugu dambeyntii waa ka fakadaa alxamdulillaah marka waxaan rabaa inaad ii fasirto wadna santahay Sihamita wadna santahay riyada horta waxa way afduubashad waa khatar laakiin waxa ka sii fiican marka aad ka badbaadaysidba waxa way waa badbaadada ay ka mid tahay najaadka waxa weeyaan marka mufasiriintu waxay leeyihiin adigoo la afduubanaya marka ka badbaadaysid waxa dareen u tahay inaad markaasi ka badbaadaysid murugo kurbooyin waxyaabo markaasi adag oo qofkaasi nolosha soo wajahaya inaad ka badbaadaysid maxa waxa way noloshaada sifati maahan waa lagu soo dhibaato ku soo aadaysa ciriiri ku imaanaya imtixaanada galaysa laakiin waa ka badbaadaysa weeyaan si guud marka kaash hadaa ka aragto ka carartana in lagu afduubto waxa tusinaysa faraj saacado nolol fiican insha Allah xayaat saciida gabadhan la qabin waxa dhalo tahay riyadeeda amaanadeeda guurkeeda insha Allah inay markaasi ay ka hadlaan sidoo kale haweeneyda la qabo waxa tusinaysa inay xalinayso khilaafaadka zawjiga iyada ninkeeda isku dhacsan ama dad kale isku dhacsan yihiin inay markaasi xalinayso marka waa waastidaas insha Allah ta'ala qofka waxa uu qoran Amir Cabdi ayaa uu qoran waxa tiri Amir Cabdi assalamu alaykum
الاخير كسيو دمانتين ولا الرياضه اي كوريوداي ايفس روحه وحي تري وحان الرياضه كوريوداي اريغو صدقيسان هيا العكش اللي مات سوماليا بلن ايغنا اي سي صدقيسان جزاكم الله خير اما سنت هي تساكي الله خير الجزاء حاولت صدقيسك العكت ريد قالكي سيدو حيتو سينيسا السلامه لما تقليو صدقات وحواي وتطفئ النار نارتي كابت بعدينيسا بركة وحي دليلو تهي ونبا تقليو قفك المسافر كا وحو قارا يميشا وسعودي ساقو أمركا سيقتر أنكو دعين قفك الريون ايا حدي امتحان يكون ترتين شاء الله امتحان كاسي ويكب حيسا ربي سبحانه وتعالى قلوب تهذا وكود ديشن ايا سيدو كلا وحي قتو سينيسا قول صوصوحت ان شاء الله مركة صدقات كوريوتي وخير ان شاء الله تعالى خير فيلو ان شاء الله تعالى ووحونا اكسن هذا المحسن طيب قفك وحو قران صافية بهي وحيتري وقف يقو قاليا وعنا مركاسي ومركاسي عليا عريان يعني مركاسي كوريوضي يفسر محسن طيب عريان يعني مركاسي يفسر بيتري اوكي قفك عريان كأحوية صاحبك قام قف تصيف عنو تقاليا ومركاسي عريان أضال أركتو وحيتو سنيسا قفكاسي إن مركاسي مشاكل أي مركاسي أي مركز سوى جهان إن هذا أذى مركزي كتجينين أو هذا ضيعينين أو أتقرب استعجيسين أو مشكلة ده لحل نيسد وهذا مفسرين طبعا مركز صاحب كذا أو مشلول أو بارلاس هذا ريكو رتوح على ما ضطه هاي سدوا كلا دائما فربنا اللي يقول لي هاي صاحب كذا وقت يصوص مركز ودائما سنان دورة أما مشاكل أي قلي دورة أذى مركز واحد كتسنة إن أتقرب استعجيت أو سيف تجلس مساعدة ديسا قفكو قدو أي تسنيسا إنا أذيغة تهي قفكو حقيقة بكر إنا أذيغة تهي مركا رياضو حبيك تسنيسا وحكو لها دهي دي ولالك صاحبك أغاس ديمبا الويا لندونا أما وحو نقدونا مشكلات كلا أي بلاحظك قالي دونا أذيغنا مركا حال كيدا لبقيم أياد كنو قكرتا واد حلين كرتاوي مركا إنا تقرب استيكتين أي تسنيسا وانما سنتهي قفكا وحو قرن ساحر النوح وحدري جزاك الله خير شيخ لما أنت إن شاء الله تعالى أنتو إلهي مركاسي بري ساعدة بدن وأستغفر الله بدن آخرين مركز ساحري أستغفر الله بدن آخرين بيتري مركز مركز ساحنا جاي ساحرو أنا عاصية أيان مركزي كوريودي وأنا جمر أرديت خير لاكسي سويتشو بدن حسن تاي هرت ساحرة وكتير تاتنا لك مقالك كداو حتى مقالك دوكسو جارو أسيق فول أيه كتير ساحرة واحدة كارلسا ومال كيد بكارلسا حقول حلا تربل بكارلسا مركا هذا تريه كواريتيد أديكو آسيا صحراء دي مركا صحراء آسيا وحرية ده سوى رغيفي عن وحكو قد جيسا خير رزق صدوك الحكو تسيسا آسيا ده صحراء ده آسيا سيد وحراء ده كو آسيا سيد وصاحب الحلمي وحي قتسينيسا إنو مال فربنان هيني دونو لكن وحكو بقى يددك إني أغادان مركا وحو سمينا مالك وقارنايا مركا حولا ده هيني دون تاوي حولا تربضان تغزين هذا كل سمينا الصحراء ده سيدو كلا بشارة خير بدن وايا وحكو تسينيسا على العموم مركا مركا صوكم نو حولا فربنان قصص إن شاء الله تعالى وربي سبحانه وتعالى ما يقانا لكن ده كيد كاس تلا ده بدنا كوسا صعدة يا لوب هاي هاي أي كنت سنة إسأنا تقارن ده أنت ده كم ربتين إنك أوجا ذا وصدا قاكم حقول قرن عبد الله الديرة ريدا بيها لا يسوي شبايو ومركزي رجع ما حيتو سنة إسا وأنا معصمت هاي ريدا مركزي وحكت سنة إسا بيلو يسوي شبايو هدي ما ده حاجة جالس وقلا وحكت سنة إسا منفع قريب منك ليست قفك بيها كوسا شبايو هنا وحكي ليست خير أما العق أما توح إنه قصينا إن شاء الله سيدو كل واحد تسنيسا بيا لسكو شبايو تعالى الله سبحانه وتعالى ويسقاتك وكلا قفك ويسكوسك عنايو بطاعة الله سبحانه وتعالى سيدو كلا هدي بيوه مركاسي ويتيق لغاقا شبو واحد تسنيسا مسمدح لغاقا شبو رياضة سيني تاي خير اي ارزاق فربضان وقفك الرياضة مركاسي هلا مركا وارزاق ان شاء الله تعالى بيها وجعلنا من الماء كل شيء حي افلا يؤمنون مركا وواحد كله لان دون تد اي الهليسا وكو ايمانيا هدو ربي نحضو هذا المحسن تاي قفك وحاو قرن برواق خضر حجري عن كريوذي عن العق ونين سينايو دولار ورقد يسجوب اوكي العق تلغو سينايو سيقود مركا اوغا هذا النو اذيقو حال الله هاي وحياه فربضان امنيات فربضان رجوين فربضان اي الله هاي او اجعش اينا الحقية تسو مصدرية ده بحسو سيقدر تيدا مركي الاركتو العقو لغو سينايو اما وحياه باس وحيتو سينيسا إن أت مركزي حميقة إيو وحاسي أت قدان دون تيد رجد هذا إيو مركزي قاب كاد كو غاري لد معنا ميش أدو سعوتي إن أت غاري دون تيد إن شاء الله تعالى لغا قبا هي مرك إن أت دعوين فربضان إي خير فربضان التي ما ديد سي أت هدف كاقة إيو رياد هذا أو حق ليجسو مركا العقل غسين هايو وحمي إيو وحيا فربضان كو وجرة إن أت غاري تيد أي أدو نيسا والله أعلم ربي أي أو سبحانه وتعالى قفك محاوق قولان ناس وقية
ساس أو كورا وحتري وحن كوريا ذا مقعي مقعيد الله أنو أخرمنا إياه سيدو كلا ميل بان كالي ورقات أي كوران تهي مقعيد الله أوكي أدو ما سنتهي أرتا مقعيد الله سبحانه وتعالى وحل قوريا ذو حوفي عنه إياه هذا مقعيد الله كوريا تي وحفي عنه محايا لي أرتا وحي الله سبحانه وتعالى أودي سي قدر دي سي كتسر وحفي عن مرمى بكوريا ذلك أسماء الله وعندو سنة يساعد حسن الخلق طاعد الله سبحانه وتعالى إلى قف ضع له قفك عرف كيسا الله حسيا وريويك في عن وحيكون تمام خير يبارك سلاح الحال حدات كل علمنا يسند رياضة سي أردت هذا شخص كوزر نقطة واحدة سنة يسا إنه كم ذي الدوام هذا ورمنا أحسن نيته ورمنا أحسن وطيب إن الله ذا هاي أخلاق هذا سر يسند الله هاي أي رجينا إن شاء الله تعالى واسد الرياضة أي شيء يسوا مركا أخي أنت مقعيد الله سبحانه وتعالى وخير فرب دم ولا شيء ذا أما ولا لك خارج مقعجة وحكو قرن أكو قرن MSS وجيه مركا خير الله كسيه ووحي عم بيكون تلمام يسار هي ذا سي أداة كوريوتي سؤال شكل واحد وحويه وسؤال مركا سيري أهين قبل مركا سي مقعدة مع فتحي وحصل كل واحد وحويه دي سي كل إيد وفهم دون تاعي حتري وحن وسؤال سكفقية أو فق الأسرة كلاسة عددك الله سامين وكلام قلنا هاي وحو حلت القضي وفري dabadeedna hadana aniga aan kala maqanahay ayuu wadana hadana dalqadi kale oo markaasii rajacto nahay marka cududu waa istaagtay Soomaan cududi macnaa xasmadii waqtigi asaga uu lahaa ayuu ku soo cishaday kadibna waan ka diiday waan ka dalbaday dalqadi kale inuu isiyo oo aan kala tagno cududu ma istaageysa walaashi qaliga sida culimada ay iftoodeen dalqada labaad markay ku bilaabato horta cududa markay oo rajacto dhaw waa istaagtay oo cududu markaasii atirsanaysid ma jirto cududu sadex xayda laga tiriya in gabadha u yimaadaan saddex xayid marka saddexda xayid aydoon la gaarin waan dhamaanin hadii uu ku soo cashado oo dimadiis aad ku noqotid haduu ku sheegay haddoon ku sheegin ba isaga xaq ay u leeyahay oo wax asiga u leeyahay mar labaad marka ku furo markaas ay ku bilaabaneysa ana waa marka la cusub ay bilaabaneysa dalqadaas wixii ka dambeeyay la tirsanaysa macna waa sidaas wallahu aalam rabbi subhanahu wa ta'ala marka waa min jadiid ayaad bilaabaysaa weeyaan riyadaasi ma su'aashaasi ma ahayn riyad mowduuc aan ku saabsan ma ahayn laakiin qofkaasi maadaama uu soo weydiyay sadaas ayuu uga jawaabnay khair iyo wanaag buu nagu tuhmay insha Allah waad maasan tahay qofka waxa uu qoran bishaara sharif sadaas amlanaya wala rooli ama rooti ana oo markaasi waa dhanka Instagram ka amlanaya rooti dhowr dukaan ka soo iibsanaya hadaan arko imi siri wuxuu leeyahay qofka hadii uu markaasi oo arko isagoo rooti soo iibsanaya qofkaasi waxa weeye waxay tusanaysaa nolol degan oo hani ah ayuu ku noolaan doonaa maal fara badan uu heli doonaa هدي شخصي جاسي وخير مركزي روتيكا دو مدو بعد ورودي دو عادي هدو روديكا مدو يحنا حواي ورودي مركزي وحكون هولندا أنا نول مركزي مروجا كجرتا مروجا ده سأيكون هولندا أنا وين مركز كل روتيكا سويس أديك تقاند لكن خير يوناك نول وناكسن إن تهاي أمان كورة جنة إن شاء الله أيوب أي استغنو ومن كان إنستغرام كا أخرين تا صورة البقرة أنا سميسن لما ده سؤال مسويدي ولا الصورة ده بقرة مركز أخرين سن waxaan maleynayaa in ayda ku jirtay qul haatu burhanakum in kuntum sadiqin ninkaasi waxa ka hadlaysa dagaaladii markii uu Muhammad la doodaysay weeyaan marka akhriinta suuratul baqara iyo maqalkeeda riyada aad ku arkaysid waa wax wanaagsan khayr far badan ku tusineysa waxa ay tusineysaa in aad ka takhallusay shayadeenta awood inaad u leedahay inaad sii daraysid umur markaasi lagu keenay ama barnaamij lagu keenay inaad xakamayn kartid ku tusineysa hadii shakhsigu yahay markaasi qof xanuunsana riyadaas waxa ku tusineysa insha Allah ta'ala inaad caafimaad helaysid danka kale hadaa aragto markaasi caana sameysan wax dilaya hadaa aragto shakhsi caana abaaya sida markaasi imisiirin uu leeyahay waxa ka tusinaysaa nolol dheer inaad galeysid cimri dheer ayuu tusinaysaa waa cimri dheer wallahu aalam laakiin hadii uu qofka markaasi qofka hadaa markaasi aad sun siisid adiga hadaa sun qof siisid isagana uu cabo markaasi waxa tusinaysaa inaad xaaskiisa aad ka sinaysanis wallahu aalam rabbi ayuu subhanahu wa ta'ala wasada riyadu markaasi ay dhahayso بنتو فاطمة ودنك الانستغرام ولا شيء ولا شيء تمر دير اي ماركي اوكي خوف كير يدو كوارك ولا شيء تمر دير ولا شيء اي تاي مركاسي من اي ولي قرسن ريداز وحيك تسنيسا ان اي مركاسي قور اي نم احرير لا سمينيسو اي قرسنيس وقت لو ان شاء الله تعالى وقف مركاسي قور كذا اما قفك اي قرسنيس رال اللي جايهاي حالك ولا شيء مركاسي تمر دير ريدا كواركي سدي تاي هويني لقب مركاسي ريداز وحيك تسنيسا ان اي هويني داسي اما زوج كذا ama haween ila urq al qabo ninkay leeyno safar aadi doono waqti fogno kama qanaan doono marka labadaas qayb ay sheegaysan waxaan go soo gabgabeenayna enwa gabar liraado waxay tahay wax leedahay masguudan oo xeersanaya hore masguudan muqaal oo diyaarinay oo ku jira channelka hadii ku soo gaaro muqaalkan halkaasna wakiilaysa
لكن وكاغا جوابينا اي واحد تسنسا مركا كواد ان شقاده ذاك استاغ دون توقفتان شقاده كجرت شقاده كهري دونتو شقاده كجرت ما دام مسك دنا وسن قبانيننا هذا تمبر اهان معنا هذيق مركاسي او كوسو دبا سودو او قنينو وجيركا قيب كميده قنينو مركاسي واحد تسنسا ان شقاده اي هوشي اد كجرت عمل كاغا اد كسورقسيسنسيد كاستاغيسي لكن رجعان وحوي هذي مركاسي مسكاسي كدبا سودو كفكنيسيد ظروف تاس ادك واد كبحيسا ان شاء الله تعالى نول عصب وناكسنا الدب أيادو بلا غيسا قوستي إيه خيبة أملك أكو جرتين سلبياتك وكاتغيان سيدو قل حكو تسانيسا إنا الدريمي سيد قفل الضيعي لباتوين هورانا أدكشيغاني سيد سيدو قل قرابة دادا إيو حياف ربضان إنا مركاسي أدويهين مركا وحانكو عيرسان إياد داد أريكتو مساسكان وانكا إستاغينين دادك مركاسي هانا قلان داد قرابة مقف قل وحويان مركلا معنا من وحاورالو يري مركو دقاء الله دقو marka dad markaasi hore ku dhigay hadana raba inay markaasi iska ka wanaajiyaan mar labaad raba inay ku dagaan marka riyadu waxa ku leedahay ciidana ha aaminin qaraabada ha noqdo ama ka dadka kale caadiga ha noqdo taxadar fara badan markaasi muuji ayaa laga wadaa marka aad aad maasantihiin khair baan jiraa insha Allah ta'ala waxaan jeclahay in saaxiibo fara badan aan maanta caawa su'aalahooda aan qadcinay markaasi ku qanaacsanihiin aad baan idin salaamayna waa isku day wallahi maanta dhan shaqo kale ma aan qabanayn adinkuma idin shaqeynay marka ربي يا ذكر على النقضة السلام عليكم ورحمة الله وبركاته دمتم في رعاية الله وحفظه ليلة سعيدة ونوموا على هناء وسعادة ورخاء إن شاء الله تعالى.